أعوذ بالله من الشيطان الرجيم सुभान अल्लाह। بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن सुभान अल्लाह। هذا القرآن على جبل لرأيت सुभान अल्लाह। جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون सुभान अल्लाह। والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم सुभान अल्लाह। सुभान अल्लाह। माशाअल्लाह। والله الذي لا إله إلا هو सुभान अल्लाह। عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم सुभान अल्लाह। والله الذي لا إله إلا هو الملك सुभान अल्लाह। الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار सुभान अल्लाह। والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله सुभान अल्लाह। العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون सुभान अल्लाह। والله الخالق البارئ
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم.